আসসালামু আলাইকুম ওরহমতুল্লা বাকাত আমার নাম মোহাম্মদ নুরুল আউসিন আমি ফুলবাকমু হজর কাদিজাতুল হেফজ হাহ কান কানাই বিশেষ দায়িত্বপ্রাপ্ত শিক্ষক হিসেবে আছি আমি এখন আপনাদের সামনে একুশ নম্বর ফারার তেরো নম্বর ফিস্টে থেকেই তালাবাদ করতেছি بسم الله الرحمن الرحيم {الم تر أن الفلك تجري في البحر بنعمة الله بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل خط كفور يا أيها الناس اتقوا ربكم يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم، فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور، إن الله عنده علم الساعة وينزل الغيث. ويعلم ما في الارحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس باي ارض تموت ان الله عليم خبير صدق الله العظيم السلام عليكم ورحمه الله